السلام عليكم ورحمة الله. بسم الله الرحمن الرحيم. إن شاء الله هنبدأ مع بعض النهاردة محاضرة جديدة عن الـ Center of Gravity and Stability and Equilibrium. عندنا Center of Gravity هنتكلم عليه النهاردة و Stability و Equilibrium. أول حاجة Definition of Center of Gravity. It's of a center of gravity of a body is sometimes described as. خلي بالك دي نقطة of balance، نقطة التوازن، نقطة الاتزان، نقطة اللي بيبقى عندها كل الفورسز تساوي زيرو. دي النقطة اللي لو البادي سند عليها بيبقى في بالانس وما بيتحركش، بيبقى ثابت، عامل زي اللعبة اللي بيجيبوها قدام السواق كده في العربية، عروسة ولا بوبي واقف مش عارف على رجل واحدة، ولا العصفورة واقفة على منقارها وقعد يهز فيها وثابتة مكانها. ليه؟ لأنها واقفة على center of gravity. For this reason, the center of gravity is often identified as the point of all weight of the body or object is concentrated. كل الويت بتاع البادي concentrated في المكان ده. وكمان خلي بالك is applying its force at that point. More accurately, it's the point where the weight of the body may be said to act. يبقى act على البوينت دي. The ability to locate the center of gravity is the body of the body is based on knowledge of what it takes for a system to be balanced or in equilibrium. Two conditions must be met. أول حاجة عشان نسبة نحدد مكان السنتر اوف جرافيتي لازم في شرطين. أول حاجة إن كل اللينير فورسز acting on the body must be balanced. عند النقطة دي اللي احنا بنحددها. وبرضو النقطة التانية all rotatory forces، يعني هات انت العصفورة اللي بتتحرك دي قدامك دي وهزها كتير، زقها قدام ورا لفها، هتلاقي balance، في balance، ما تقعش ابدا. all rotatory forces must be balanced برضو. طيب زي ما شايفين الصورة اهي قدامنا، البنت اللي هي بتلعب جمباز عارفة السنتر اوف جرافيتي بتعمل ازاي وبيشتغل ازاي، وبتعرف تحرك اجزاء جسمها بطريقة معينة بحيث توصل لنقطة الاكوليبريم او الاستابيليتي او البالانس. The center of gravity of a body is the point، خلي بالك ده تعريف ظريف جدا وخفيف قوي، is the point where all forces acting on the body equal zero. يبقى النقطة اللي قدامنا دي اللي في نص الجسم دي كل الفورسز اللي نازل عليها بتساوي زيرو. يعني مثلا تلاقي مثلا داخل عليها فورس اكس ب10 نيوتن، الفورس زي بسالب 10 نيوتن، الفورس واي من اتجاه الرجلين سالب 30، والواي من سالب من اتجاه الرأس موجب 30، يبقى كده كله بقى زيرو. Placement of center of gravity in a human being. مكانه COG عند ال adult normal subjects anterior to the second sacral vertebrae. Anterior to the second sacral vertebrae. However, لو ده في حالة لو وقف الإنسان anatomical position زي ما احنا شايفين واقف أهو. إنما لو بدأ يتحرك وبدأ يغير أوضاع للأرم، لرجليه، لأطرافه، للجذع بتاعه، للترانك بتاعه، ساعتها الـ COG position بيتغير، وهنشوف دلوقتي قدام. Factors affecting location of the total body center of gravity. أول حاجة الـ age. Sex. Change in position. Addition to subtractions of weight. In some parts of the body. يعني بيشيل كيس طماطم أو كان شايل كيس الطماطم ورماه، أو شايل جزء من جسمه زي الامبيوتيشن كده مثلا. خامس حاجة body build. سادس حاجة height. أول حاجة الـ age. الـ center of gravity من أول الولادة لغاية
سن التشايلد هود قبل البيوبرتي بيبقى عالي شويه، سنتر اوف جرافيتي البوزيشن بتاعه بيبقى عالي لغايه the transverse plane of center of gravity will lie in different section of the body as age increase but the portion of height will be constant. The level of COG will gradually بينزل بقى decrease till it reaches the level of the second sacral vertebrae at adulthood. يعني بيبقى مثلا في نص الجذع ويبدأ ينزل تدريجي مع السن مع زيادة السن لغاية لما يوصل لقدام السكند sacral vertebrae. Line of gravity. It can be considered to act on this single point of the body, center of gravity, by pulling straight downward. Line of gravity عبارة عن line, imaginary line, من النقطة دي من COG نازل لغاية لما يوصل للمكان in between, a place in between the foot, the feet of the human being. يعني بيوصل للbase of support. This line or direction of pull is known as the action line of gravity. يبقى ده اتجاه ال line of gravity، اتجاه ال force of gravity. It's an imaginary vertical line passing through the center of gravity down to a point in the base of support. In human body, it passes from vertex through the body of second sacral vertebrae down to a point between the feet. When standing in the anatomical position, the gravitational pull acting at the center of gravity of any segment is also expressed by vertical line called line of gravity. ادي line of gravity من lateral view عندنا من ال vertex لغاية ما يوصل لل second sacral vertebrae. إنما طبعا line of gravity بيتغير أثناء الحركة لأن السي او جي برضه بيتنقل. تخيل أنت في رقم ايه أهو واقف مكانه أهو مكانه بدأ يقعد هيبدأ الترنك يتحرك لقدام يوم السي او جي يتحرك لقدام يوم اللاين اوف جرافيتي يتحرك لقدام يبدأ ينزل يقعد لقدام الترنك بيتحرك لقدام أكتر السي او جي يطلع لقدام أكتر يرجع لورا بظهره يوم السي او جي يرجع تاني لورا مع اللاين اوف جرافيتي. يبقى أدي تأثير الإيدج عندنا في السلايد دي والسنتر اوف جرافيتي الليفل بتاعه بيبدا ينزل ادي عندنا اهو بيبدا ينزل with aging لغايه لما يوصل للادلت هود قدام السكند 6. السنس ديستريبيوشن اوف بادي ماس اللي هو سي او جي أو قصدي البادي ماس الكتلة بتاعت الجسم في الميل مختلفة عن الفيميل. So COG will be located higher in male than in female. In male than in female. الفيميل دايما أقل شوية في مستواه. حد يقول لي يعني مثلا يعني هو قدام السكند ساكرال برضو ولا إيه؟ لا هو ممكن يكون نازل شوية عن الليفل بتاع السكند ساكرال. برضو الفاكتور الثالث changing in position. Change in position of limbs from the anatomical position when the arrangement of the body shift ال center of gravity بيبدأ يحصل له shift. Rising the arm COG بيطلع لفوق بينزل لتحت بيتني ركبته يعمل سكوات يبدأ COG ينزل لتحت. زي ما انتم شايفين شكل COG بيختلف على حسب البوزيشن. رابع حاجة addition or subtraction of weight in some parts of the body. addition of weight زي carrying weight شايل شنطة سفر في ايديه هيبدأ ال COG يتجه. على فكرة لازم تتأكدوا من نقطة مهمة قوي COG دايما يتجه ناحية المكان اللي فيه load أكبر اللي فيه تقل أكبر يبقى يتجه ناحية يعني مثلا لو شال شنطة في ايده اليمين يبقى COG يروح فين؟ يروح يمين. Carrying a weight above the head يبدأ COG يرتفع لفوق. Carrying a weight behind the trunk يبدأ will move backward يرجع ورا. شايل weight قدامه يبدأ يتحرك COG قدام. أو subtraction رقم B of weight زي amputation of one limb يبدأ COG يتحرك اتجاه
الايه الاذر ليمب. ادي عندنا الشكل بتاع يوم ميج عادي خالص اهو، وحصل السي او جي بتاعه بدأ يتغير لما عملنا سبستراكشن اجزاء من جسمه بدأنا نشيلها. البادي بيلت عندنا نقطتين في البادي بيلت. اول حاجة الاوبيزيتي، خلي بالك الاوبيزيتي ده راجل عنده بيلي ابدومين. بيلي ابدومين يعني انتيريور شيفت، عنده لامبر لوردوزس، اللامبر لوردوتك كيرف زايد قوي، فبيحصل انتيريور شيفت اوف سنتر اوف جرافيتي، بيطلع لقدام بدل ما هو قدام السكند ساكرال فيرتبري، لا بيطلع قدام كمان عند زي ما انتم شايفين الصوره قدامكم، بيبدا يتحرك انتيريور شيفت. النقطه الثانيه في البادي بيلت برضو، قسموا انواع الاجسام لثلاث انواع. اول حاجه الاندومورف اللي هو رقم A، شايفين صورته، انسان عادي خالص، جسم عادي، اندومورف. الميزومورف، الميزومورف ده انسان رياضي وطويل. الاكتومورف ده انسان رفيع واقصر شوية من الميزومورف. ده شكل الجسم عند الانسان. Generally COG is located higher in mesomorph عشان الراجل اطول، body built بتاعه احسن فبتلاقيه اطول وعالي شوية، انما في الاندومورف تلاقيه منخفض نازل لتحت شوية، عشان شايفين شكل البلفس حتى في الاندومورف اعرض شوية من الميزومورف والاكتومورف. عايزين بقى نعمل calculation of center of gravity. طبعا عندنا calculation of center of gravity بيتعمل باكتر من طريقة. اول حاجة في حاجة اسمها segmental center of gravity، يعني كل segment في البادي، يعني مثلا الفور ارم، الارم، الثاي، الليج، كل segment يا جماعة ليها center of gravity غير البادي center of gravity، يعني كل segment ليها center of gravity. اول حاجة عايز احسب مثلا الفور ارم center of gravity باي ايه؟ اضرب 4 اسباع، 4 على 7 يعني، في اللينث بتاع الفور ارم. بقيسها منين؟ من الديستال اند سيجمنت، يعني اجي مثلا ايه؟ اقيس من عند الريديال ستايلود بروسيس لغايه اللاترال كوندايل اوف ذا، او مثلا لغايه الهيد اوف ريديوس، او لغايه اللاترال كوندايل اوف ذا هيومرس، يبقى كده السيجمنت على بعضها. طيب قسنا كده السيجمنت، طلع مثلا طولها مثلا يعني طولها مثلا 70 سنتي. 70 سنتي هتضربها في 4 على 7 هيطلع لك حوالي 40 سنتي. تقيس بقى من الريديال ستايلود بروسيس 40 سنتي، تقول هو دي، هي دي النقطة بتاعت السنتر اوف جرافيتي. في نقطة تانية برضو ممكن من غير ما يقيس على البادي مباشر، ممكن من الفيلم ايمج اكس راي مثلا، ياخد اكس راي ويعمل ايمجنج للسيجمنت اللي هو هيعملها، وياخد القياس بتاعها ويطلع منها السي او جي. التوتال بادي سي او جي بيلوكيتد، ويلوكيت ذس بادي سي او جي باي 3 ميثودز. اول ميثود برسنتج اوف ستاندنج هايت above the base of support. يعني انت دلوقتي حاجة اسمها نوع اسمه بالمر فورمولا، يعني انت بتقول ايه 55% و7 من 10 of body height measured from the feet، 1.4 من 10 سنتي for men and women. يعني تقول ايه طول الانسان قد ايه؟ تقول والله ده طوله طول الإنسان مثلا يعني متر ونص، قدامي واحد طوله متر ونص. طيب ال 55.7% كام من المتر ونص؟ تقريبا يعني متر ونص، يعني مثلا حوالي 80 أو 85 سنتي، 80 أو 85 سنتي.
تقيس منين ال 80 او 85؟ بعد الفوت بواحد ونص سنتي، 1.4 سنتي، تقيس ال 80 سنتي لفوق، تقوم كده انت حددت السنتر اوف جرافيتي اوف ذا توتال بودي سنتر اوف جرافيتي. دي بالمر فورمولا. وفي نوع تاني اسمه اكوردنج تو كروسكي فورمولا، 55 و44% بودي هايت ميجرد فروم ذا فيت فور مين، و45 و18% هايت ميجرد فروم ذا فيت فور وومن. اكوردنج تو ذا هيلبراند اند اسوشيتد فورمولا، 55 و17% اوف ذا بودي هايت فروم ذا فيت فور وومن. طيب السيجمنتال ميثود باي كالكوليتنج فروم ا بروجكتد فيلم ايمج اند از يوزد ان دايناميك سيتويشن، يعني بياخد السي او جي بتاع اكتر من سيجمنت وبيعملهم زي نظام اللي هو ريزلتنت فورس، بيعمل اتجاهات للفورسز وبيطلع منها التوتال بادي سي او جي، او باي يوزنج بالانسنج بورد. ادي البالانسنج بورد بيقف يا اما السبجكت نايم سوباين كده لاينج، وبينام كده سوباين لاينج ماشي، وبعدين يبدا يحط تحته روكت او يحط تحته حاجه شكل هرمي كده، ويشوف البادي هل هيقع ولا هيفضل بالانسد، ويبدا ينقل الروكت ده او ينقل الشكل الهرمي ده لغايه لما يحصل بالانس في البادي، يمين شمال لتحت لفوق، لغايه لما يحصل بالانس وما يقعش، وبالتالي يبقى هو ده مكان السنتر اوف جرافيتي قصاده بالظبط. او هو واقف يبدا يعمل بالانس على البالانس بورد، يحط برده تريانجل ده تحته ويبدا واقف على البالانس بورد او الروكينج بورد، ويقف لغايه لما يحصل بالانس ويبدا يحدد بقى لاين، ويحدد منه يرسم خط اللاين ده، وقدام السكند هو ده مكان السي او جي. برضو باي يوزنج رياكشن بورد، برضو اتس ا فيرلي سمبل ماتر تو فايند ان استيميت اوف ذا سنتر اوف جرافيتي اوف ا موشنلس بودي يوزنج ذا رياكشن بورد ميثود، ميكينج ا يوز اوف ذا برنسبل اوف مومنت relies on the fact that the sum of the moments acting on body in equilibrium is zero. هو بيستخدم الرياكشن بورد ده، بياخد ميزان، الميزان شايفينه قدامنا اهو، اهو لما بيوصل للزيرو يعني بيحصل بالانس في المسطره اللي قدامك دي، لا بتقع لتحت ولا لفوق، ده الميزان ده معناها احنا كده وصلنا لمرحله البالانس، وبالتالي نقيس بقى من قدام السكند ساكرال فيرتبري، نقيس من هذا من لغايه راس الميزان ولغايه الفيت، يبقى كده احنا كده بالظبط عند مكان الويت او السنتر اوف جرافيتي. السيجمنتال ميثود برضو بكمل لكم الشرح بتاعها، زي ما قلت لكم بيحدد لوكيشن بتاع ايتش سيجمنت، ويبدا يعمل اتجاهات لللاينز يوصل ما بينهم، ولما يعمل ترانسكشن لللاين كلها خصوصا اثناء الموشن يعني يوم يوصل في الاخر للسنتر اوف جرافيتي. ايه اهميه ان احنا نحدد السنتر اوف جرافيتي؟ اولا بيساعدني في الريهابليتيشن، يعني واحد مثلا تو مينتين بالانس اثناء بعلم حد، بعمل جيت تريننج لحد، فمحتاج اعمل له احافظ على البالانس بتاعه، فلازم اتاكد ان السي او جي بتاعه مظبوط وفي وضع كل الفورسز عليه تساوي زيرو. اكزامبل واضح قوي قدامنا during manipulation او gait training الحركه يعني المشي of hemiplegic patient or during weight bearing phase after healing of the fractures the physiotherapist must manipulate the patients considering that the COG mustn't deviate from its normal level، لا يطلع قدام قوي ولا يرجع ورا قوي، ولا يطلع فوق قوي ولا ينزل تحت قوي، عشان يمنع الفولينج داون، لان السي او جي لو اتحرك مره واحده بسرعه في بوزيشن كبير البيشنت هيقع فورا، لان دايما البادي يلحق السي او جي بتاعه. برضو الفايده الثانيه
في rehabilitation is to enhance patient gait during re-education of walking via. على فكرة الجهاز ده موجود عندنا في كلية العلاج الطبيعي جامعة جنوب الوادي، يعني بنستخدمه في الجيت تريننج للحالات اللي عندها paralysis. Via pushing or grasping the patient near to the to his COG. شايفين الحزام؟ الحزام هنا مربوط قدام السي او جي ورافعين البيشنت منه عشان كأننا ماسكينه بالظبط من برضو ادي بيحدد برضو اللوكيشن اوف سي او جي اثناء الحركه والرياضه. خلي بالك الناس اللي بره مصر ما بتهزرش، عندهم معامل ميكانيكس، البايوميكانيكس لاب بيحلل حركة لاعب الكرة أو لاعب السلة أو لاعب الجمباز بطرق معينة في اللاب بتاعه، ويشوف السنتر اوف جرافيتي في each سيجمنت. طيب لو حركنا السيجمنت بطريقة معينة هل هتديني حركة أحسن ولا لأ according to السي او جي البوزيشن. طب التوتال بادي سي او جي بوزيشن بيبقى عامل ازاي، ويقعد يحسب له حسابات معينة عشان يطلع أحسن حاجة يقدر اللاعب يعملها ويتدرب عليها، ويقول للمدرب عليه يعمل الحركة الفلانية بزاوية كذا. هيقوم يجيب لك حاجة خرافية. اللي شاف فيكم الفيلم بتاع فبراير الأسود، الولد كسروا حتة من عظم رجله عشان لما يجي يشوط الكورة تتحرك بزاوية معينة. هو ده العلم يا جماعة، هو ده العلم اللي احنا بنقول عليه، والعلم لازم يقدر، والعلم لازم يحترم، والعلم هو اللي يقود. هو اذا ما كانش العلم يقود الامم، يبقى يعني ايه على هذه الامه السلام. وبالتالي بيقدر يحسن البرفورمانس اوف ذا اثليت. طيب برضو في نقطه الامبيوتي، يعني الراجل عامل امبيوتيشن في رجليه، السي او جي ماست بي نون سبيشالي ان امبيوتيشن، لان خلي بالك انت لازم ياخد مقاسات الرجل السليمة كويس عشان يطلع له الرجل بالظبط زيها الناحية التانية، عشان ما يحصلش ديفيشن اوف سي او جي، ويبقى الانسان ماشي وداوت استابيليتي وداوت اكوليبريم ممكن يقع على طول. وبالتالي لازم نحسب السي او جي بتاع الجهاز اللي هنستخدمه للبيشنت، وفي نفس الوقت السي او جي بتاع التوتال بادي لما نحط الجهاز ده. النقطة الثانية اللي بنتكلم عليها الاستابيليتي اند اكوليبريم. Definition of stability is defined as resistance to overthrowing or sudden change. تخيل وانت ماشي اتكعملت في حجر، بتحصل ايه؟ بتعمل حركات معينة عشان تمنع ان انت تقع، صح ولا لا؟ ده اللي بيحصل. In other words, the ability to maintain balance in static or dynamic situation. وانت واقف زق كده، حد واقف كده قدامك هيبدأ يمنع او يحرك حركات معينة او يقاوم بطريقة معينة عشان يمنع ان هو يقع او يغير. Factors affecting stability: relationship of line of gravity to the base of support. خلي بالك line of gravity كل ما يبعد عن base of support كل ما الاستابيليتي تقل. The height of the center of gravity كل ما center of gravity ارتفع كل ما الاستابيليتي قلت. كل ما السنتر اوف جرافيتي نزل لتحت كل ما الاستابيليتي زادت. ذا سايز اند شيب اوف بيز اوف سبورت كل ما السايز بتاع البيز اوف سبورت كبر كل ما كان الاستابيليتي اعلى. عشان كده تلاقي الطفل الصغير ما بيجي يمشي ويتعلم الووكينج بيمشي على بيز اوف سبورت فاتح رجله، ماشي ببيز اوف سبورت كبيره، وبالتالي يقدر يتحرك بسيلف كونفيدنس عالي واستابيليتي عالي. The mass of the body كل ما زاد الماس of the body كل ما زادت الاستابيليتي of the body. النقطة الخامسة supporting surface، هل أنا ماشي على أرض الفريكشن بتاعها عالي ولا الفريكشن بتاعها قليل؟ طيب هل هي الأرض بتاعتنا مايلة ولا مستوية؟ هل الأرض بتاعتي فيها حفر وطوب وحجارة ولا لا ممهدة وكويسة؟ يفرق جدا معايا في الاستابيليتي. النقطة السادسة segmentation، على حسب position of the segment of the body بيبدأ الاستابيليتي بتتغير. يعني هل مثلا دراعي اتحرك جامد لقدام
وبالتالي محتاج الاستابيليتي بتاعتي هتقل، فببدأ اغير عضلات معينة تتحرك عشان تبدأ تقلل موضوع ان الاستابيليتي ضعفت. او برضو ساعات بيحصل ريموفال اوف وان سيجمنت اوف ذا بودي، الاستابيليتي بتتأثر، وبالتالي بنسارع في موضوع ان احنا نعمل بروسيزيس او ارتفيشال ليمب عشان نرجع الاستابيليتي تاني. فيجوال اند سايكولوجيكال فاكتورز، فيجوال طبعا بيأثر جدا على موضوع الاستابيليتي طبعا، والسايكولوجيكال فاكتور بتلاقي ساعات لو شفتوا الفيلم بتاع الخطايا بتاع مع عبد الحليم حافظ وهو ماشي بقى وبيقول جئت ولا اعلم من اين ولكني اتيت، الاغنيه المشهوره يعني، وماشي عمال بيترنح ليه؟ لانه سايكولوجيكالي تعبان ومتضايق وحاسس ان الاستابيليتي بتاعته ضعيفه. الرقم 8 فيسيولوجيكال فاكتورز. الفيسيولوجيكال فاكتورز عندنا زي عضلات ملتهبه، اعضاء معينه زي الكبد او الكلى او القلب تعبان، دي كلها بتمد الجسم بالطاقه والغذاء. الرئه بتاعت السبجكت دي افكتد زي الكوفيد، ربنا يعافينا واياكم، وبالتالي الاكسجين ما بيوصلش كويس للعضلات، وبالتالي الاستابيليتي بتاعته تتاثر وهكذا. رقم 9 السبيد، كل ما السبيد قلت كل ما الاستابيليتي زادت، كل ما السبيد زادت كل ما الاستابيليتي قلت. النقطة الأخيرة عندنا الإيكوليبريم. إيكوليبريم is defined as any condition in which all acting forces are cancelled by others resulting in a stable balanced system. أي condition in which all كل الفورسز بتبقى cancelled، ساعتها بنقول أنت دلوقتي في stable system. يقول لك أنا وصلت لمرحلة الاتزان العاطفي، بلاقي بوست كتير مكتوب كده يقول الاتزان النفسي، ايه الكلام ده؟ يعني مفيش حاجة من المؤثرات الخارجية بتأثر في نفسيتك خالص، بالعكس بقيت مكبر دماغك يعني، لا عاد يهمك زعل حد ولا فرح حد منك يعني، وبالتالي انت وصلت للاتزان وهكذا، البادي نفسه بيوصل للاتزان ده. انت لو قاعد من غير ما يحصل لك سواي يعني تتهز، انت في إيكوليبريم. لو واقف، لو بتتحرك من غير اي هيزيتيشن، من غير اي إيريتيشن، ده انت في إيكوليبريم. عندنا تايبس اوف إيكوليبريم، ستيبل انستيبل ونيوترال إيكوليبريم. when the object is slightly displaced it tends to return to its position. يعني انت واقف، حد زقك عشان تميل لقدام تقوم ترجع تاني لمكانك. It can't be overturned without first raising its COG. And the greater the distance the COG is raised, the greater its stability. خلي بالك عشان يحصل ان الـ stable equilibrium لازم الـ COG يكون في مسافة معقولة جدا من الفلور، عشان وبالتالي كل ما ارتفع السي او جي كل ما الاستابيليتي زادت. The human body cannot be in a state of stable equilibrium except when fully supported in lying. يبقى ال complete stability and equilibrium during prone lying أو supine lying position. Unstable equilibrium when the object is slightly displaced it tends to increase its displacement. يعني مش بس بيزقك لقدام او حد بيحركك لقدام، لا ده انت بتميل كمان معاه. The COG is lowered and falls outside the base of support. The COG في الحالة دي بيطلع بره the base of support، وبالتالي ال body بيبقى في حالة instability. It occurs during activity. والكلام ده neutral equilibrium، دي اخر حاجة عندنا في المحاضرة النهاردة. When the object is slightly displaced it remains in that displaced position. مش بس زقناه 2 سم، لا بيفضل في ال 2 سم واقف فيها ويجين equilibrium في المكان ده وخلاص على كده. The COG is neither raised nor lowered, it occurs during activity. الكلام ده سواء ارتفع ال COG او نزل، المسلز بتقوم بقى بمهمتها في ان هي تحافظ على الاستابيليتي والايكوليبريم اوف ذا بادي during positioning.
في المحاضرة. أنا بشكركم جدا، أسأل الله لكم التوفيق والسلامة، ولو أي أسئلة أنا تحت أمركم، والسلام عليكم ورحمة الله وبركاته.